سلام عزیز دوستلار. بو گون بیر دنه بیزه پراید گتیریبلر کی، باخدیق به دستور شهرک آزمایش کی، و دادگستری‌نین کارشناسی یوللامیشدی. کی، آپارین ایران 15 ده باخسین، بونو تأیید ائله‌سین، تا بیز ائلیه بیلک، رأییمیزی صادر ائلیک، تا بو ماشین قئییده فروشنده‌نین اؤزونه. و حتی دوزدور، مدل پایینی ایدی، 84 ایدی. بیز بونا برگه ده صادر ائله‌دیک، چونکی دستور قضایی‌سی وار ایدی. و بو ماشین، تا اثبات اولونا کی، نه واخت تصادف ائله‌ییب، نه جور اولوبدو، نه اتفاق دوشوب و نیم اوتاقلیغینی بیز تأیید ائله‌یک. و تأیید ائله‌دیک، باخاندان سونرا گؤردوک، بلی، ماشینین یاریسی کسیکدیر. آیری ماشینی بیر دنه وصل ائله‌ییبلر بو ماشینا کی، خدای نکرده بو ماشینی جاده‌ده سورسن، احتمال دو تیکه اولماغا، یاریدان بؤلونمه‌یه وار. سعی ائله‌یین بدون کارشناسی ماشین آلمایین. ایران 15-ی ده فالو ائله‌یین. یاشایاسینیز.